علی فخر بنی آدم، علی سردار انس و جاں، علی سرور، علی صفدر، علی شیر صف میدان، علی ہادی، علی ایمان، علی لطف و علی احسان، علی حکمت، علی شافی، علی دارو، علی درمان، علی جنت، علی نعمت، علی رحمت، علی غفران، علی واصل، علی فاصل، علی شامل، علی قابل، علی فیضو، علی جودو، علی بذلو، علی باذل، علی نوحو، علی کشتی، علی دریا، علی ساحل، علی عالم، علی عادل، علی فاضل، علی کامل، علی افضل، علی مفضل، علی لطف و علی احسان، علی آقا، علی مولا، علی سید، علی سرور، علی کعبہ، علی قبلہ، علی مسجد، علی منبر، علی طارق، علی افسر، علی زینت، علی زیور، علی نورو، علی انور، علی درو، علی گوہر، علی ساقی، علی کوثر، علی مالک، علی رضوان، علی بحرو، علی معدن، علی برو، علی گلشن، علی فتح و علی نصرت، علی آرام جان و تن، علی درو، علی خودو، علی تیغو، علی جوشن، علی محسن، علی احسن، علی خازن، علی مخزن، علی مامن، علی مومن، علی آہن، علی ایمان، علی مخبر، علی صادق، علی بینا، علی سامع، علی فائق، علی فاتح، علی مانع، علی قانع، علی امرو، علی نہیو، علی حاکم، علی نافع، علی شافع، علی نافع، علی رافع، علی واقع، علی جامع، علی قاطع، علی حجت، علی برہان، علی عیسیٰ، علی موسیٰ، علی خضر، علی یحییٰ، علی دانا، علی بینا، علی گوہر، علی دریا، علی حاکم، علی عادل، علی جنت، علی طوبہ، علی قاضی، علی اقضا، علی مرجع، علی ملجا، علی یاسین، علی طٰہٰ، علی حرز و علی قرآن، علی سابق، علی صادق، علی ثابت، علی قائد، علی اشرف، علی اعلیٰ، علی ناصر، علی ماجد، علی کافی، علی وافی، علی واجد، علی شاہد، علی واحد، علی زاہد، علی راکع، علی ساجد، علی مرشد، علی ہادی، علی رہبر، علی رہبان، امام مشرق و مغرب، شریف یثرب و بطحا، امین وحی پیغمبر، امام مسجد اقصی، علیم و عالم اسرار سبحان الذی اسریٰ، علی والی، علی عالی، علی والا، علی اعلیٰ، علی جامع، علی فارق، علی ادنا، علی فرقاں، انیس ان چند بندوں کا صلا ہے گلشن جنت، نہ گھبرا اس مرض سے بعد ہے آزار کے راحت، نئی طاقت بھی دیں گے ان کو ہے ہر طرح کی قدرت، علی فرحت، علی نصرت، علی شوکت، علی حشمت، علی حکمت، علی صحت، علی دارو، علی درمان۔